du site wefixnewyork.com, un site de jeux vidéo, d'animes, d'essais comiques Marvel, des magazines et des scans, et plein d'autres surprises. J'aimerais bien que vous abonniez et vous abonniez aussi des likes pour cette vidéo. Merci encore. Alors on commence dans le mode arcade. Ben, comme vous savez, je vais continuer. J'ai déjà fini Street Fighter 1, Street Fighter 2, Street Fighter Alpha. Et maintenant je suis sur le Street Fighter 3. Je pense New Generation. Je pense que vous vous rappelez de ce jeu. Soit en février 1977. Ce jeu introduit le système révolutionnaire de la parade. Ben ouais, comme vous savez, sur beaucoup de jeux de combat, les parades, c'est un moyen plus rapide d'esquiver les coups. Alors, dans l'ordre chronologique de l'histoire, sixième, une génération de combattants affrontent les Illuminati, mené par Gilles. Ben, on vous sait, dans l'histoire de Street Fighter 3 New Generation, ils combattent une secte de Illuminati qui est menée par le boss Gilles. Alors là, on va vraiment voir le titre Street Fighter 3 en nouvelle version 2018. مرحبا بكم معنا معكم الفونكم سيت wefixnewyork.com. كما كتلاحظوا كاينين 1 2 3 4 5 6 ديال اللعبه اللي منهم خاصني نختار واحد باش نفيني لو جو. اوكي كوم فو سافي ديك نوفا لعبت بكاند وساليتو بريو ساليتو. Je pense à des labs de Brio parce que on l'écrit je mets la vie et Sarah ou le battle de la série en général. Je vais dire des personnages qui sont vraiment trois. Je vais dire que le titre ou non. Ben je sais pas. Ibuki, c'est une nouvelle personnage ninja qui est ben aussi dans le Street Fighter 3 New Generation. Et il y a beaucoup d'autres personnages que je pense pas qu'ils vont respecter tous les personnages et les mettre dans ce jeu. Mais bon, c'est pas grave. On va voir. C'est un nouveau stage, un stage de ninja. Et d'un ketchufo, moi c'est pas du hello, de chi. Ouais. كما كتلاحظوا لي جوار في اللول متيكونوش كونوشات باش يمكن ليهم يتحكاو ريو، لأن أصلا ريو عندو بزاف ديال لي كوموند لي كتخليه يكون لو بلو رابيد و لو بلو بويسون في لي كو ديالو. كما كتشوفو هذا سويلي تسعود ديال هيت كومبو افيك ان مود بيرفكت مقاسميش. دوزو بيرسوناج تاني، بيرسوناج تاني جو بونس كيل فون يعطوني الخيار نختار بين كين و شايلي. بصراحة غادي نختار كين حيت شايلي اصلا تاهي كتلعب مزيان، ولكن تنبغي نكون مع كين. Je versus contre Ken, comme ça je Ken chauffe le niveau de Ali Washla. Ken ou Ryu sont des deux amis ou Wachibri. Il chauffe le niveau de l'art. Alors, ça te coûte vraiment, vraiment. Charla. Daru Ken, Daru style Kdim. L'année a dit qu'on. Blbsal Kdima.
On trouve au stage les radis de l'UNAFI. Je pense à ce stage et qu'on fait ton obélisque. Bah, Mohamed, comme nous avons fait un peu de temps, d'abord, tu m'as joué, les tachlis maïs, la fin, j'ai qu'on obtient. Voilà, je pense, Mohamed, tu te l'as dit. Ma cache, Zamat Aït, on sera pour nous faire un peu de temps, had le mode Street Fighter Arcade Edition. اللي كنحاول نساليهم كاع لي كنحاول نساليه كاع لي مود بغيتكم تشوفوا معايا كاع لي مود لي مود اللي كنا فيه. انا مرحبا بالناس اللي عاد دخلوا معايا جداد. انا عرفتكم اربعه. انا الفانكو 2018 عندي ان سيت ويب سميتو ويفيكس نيويورك بوان كوم اللي فيه الانيم فيه لي جو فيديو اللي كنحط فيه هاد لي فيديو ديال لو جو ديالي. ما كنلعبش في هاد لي جو، كنلعب في بزاف ديال لي جو وكنبغي نفيدكم معايا ونلعب او ميم طون وانتوما كتفرجوا. الا حل شي واحد في شي لغز ولا شي حاجه يعرف كيفاش يحد لو جو. فوالا كاين بوش في القناه ديال ستاج. الا حصرتي اللعب تما ودفعتي ضربتي بالجهد كيخرج من الحلبه وكيعطيوك واحد نظره اخرى على لو جو. كما كتشوفوا كاين لوغا وكاين اليكس. ما كرهتوش كنت تقول تهضروا تقولوا لي شكون اختار. كنحاول نختار بلاصتكم ونختار لوغا حيت سي جون فام وكلشي كيبغي يشوف هادي. ما كتخرجش حيت كدير واحد البريزونطاسيون واعره ملي كتدخل، يعني كلشي تيبغي يشوف البريزونطاسيون ديالها الاول. بالنسبه للدراري كيبغيو لي جو، يعني تيبغيو نورمالمون ستريت فايتر جينيراسيون 3 ما كايناش لوغا، كاين خو لوغا اللي هو عنده تي لما عقلت عنده واحد لي بالون كيبدا يلعب بيهم وكيطلع شوريو بجوج يدين. الا بقيتو عاقلين معايا على ستريت فايتر 3 نوفيل جينيراسيون فوالا. مهم انا ماشي غير العاب عادي، يعني عندي غنصايب هاد لي جو دو دي نسال لي جو دو دي نقدر ندير لكم بحال هاد ستريت تروا نيو جينيريشن بلعابة اللي ما يطيحوش لكم على البال كيتسمى ميوغن اللي يمكن تدير فيه اللعابة ديالك ودير فيه لي ستاج ديالك بالموسيقى ديالك. واللي بغا فكرة أكثر يدخل عندي الموقع wifixnewyork.com يحاول يتأبونا ويتأبونا في لاشين ديالي في يوتيوب جيم تو انيم ويتابونا عشان يدير فولوور معايا هنايا في الفونكو 2018. كل مرة غادي يكون جديد بطبيعة الحال غادي تشجعوني و جيمغي بيان كو فوز انفيتي فوز امي باش يطلع عندي شوية لوديونس كوم سا نحس براسي بان انا مكنهدرش بوحدي بانه كاين واحد لي سبيكتاكتور اللي كيتفرجو فيا. جو فوار اوسي اسكو جو فو بارلي اون فرونسي او اون انجلي جو سي با كنهضر باللغه العاديه المغربيه اللي انا سي ماروكا كنهضر بالمغربيه لا فرونسي كنهضر بالانجلي. فوالا كتشوفوا معايا هنا كاين ان نوفو ستاج الستاج دي تونو. ستاج دي تونو اللي كان في كاع لي جو ديال كومبا القدام ولكن كان مختص فيها الستريت فايتر حيت كان فيها دي مود بونيوس تري تري بو وكان فيها الا عقلتو مرسيدس اللي كتفقد دكدك فيها. كاين لي تونو وكاين واحد بونيس اخر. فوالا هذا حطينو سي با بوكوا حتى بحال العاب ديال فاتر فيل. انا غادي نطردق انا اللي جات غنطردقها نحاول نطردقها مرة ثانية. فوالا دماج جو بونس بس فوالا ايسو دابا يلا فوالا 16 كان خصني هذا 20 واخا داكشي هو احسن. المهم لو جو كيما كتشوفو ولا حي نورمالمون. انا كان عندي ستريت فايتر 5 كنت حاطو ولكن خرجت الميزاجور كنت غندير الميزاجور. بدات الميزاجور اكتشفت ان لو جو تبدل في خطرة ولا ان اوتخ جو. جو بونس غندير كولين حيت سي اون نوفيل بيرسوناج كنبغي نعرف النيفو ديالها في اللعب. هنا شايلي ديجا عارف كيفاش نغلبها وهذا. جو بونس هاد كارين ما عرفتش سميتها كاع
Florent Lamas, Smith. Elle dit que normalement, Street Fighter New Generation 3, Katkun, il y a l'assistant d'Elgil. D'abord, c'est une secte Illuminati. Ou Street Fighter, il y a l'assistant d'Elgil. Il y a l'assistant d'Elgil. Les Illuminati, c'est une secte qui est vraiment propagée dans le monde entier. Ok, vous avez les vidéos sur YouTube, les vidéos de la secte. Nous les avons fait. Voilà, c'est un nouveau stage, après Halloween, qui me quelque chose. Normalement, ma je fais le fleuve. On est qu'une mécanique de les modes arcade, qui rajoute bzzaf, n'est-ce pas, joue des personnages avec des styles de jeu différents. Elle m'a dit, mais qu'est-ce que tu as dit, بغيتكم تعيطوا لي زامي ديالكم يتفرجوا معنا زيدوا لي شي سبيكتاك ولا ما كانش توصل لها شحال اليوم انا غندير هاد لو جو وغادي نسالي بهاد لو مود وغادي ندوز ل لاست اوف اس هلعب شويه واحد الساعه ديما كاعنا اللي ما شافش لاست اوف اس ستريت فايت في البي اس 4 يجي يتفرج مرحبا انا لعاب او ميم طون كان شو اللي ما عندوش هاد لي جو يعجبو يلعب فيهم بالنسبة لي تنصحكم انكم تعاودو تاخدو ستريت فايتر سايد لانه ولا فيها بزاف ديال لي مود زوينين تشافو الصراحة وزادو فيها واحد لاسين ايبوستوفلونت كاينة في الدخلة اللي فيها كاع اللعابة و جو بونس كو غادي تعجبكم بزاف لان شحال من واحد باعها وندم قال واه وبعتها هي تخرج الميزاجور حتى واحد السيد انا من الجونغ اللي لي جو دو كومبا كنخليهم عندي ما كنبغيش نبيعهم من غير الا خرجت شي واحد اخر موراها انا بس في فايتر 5 6 بي 5 اوكي شنو ندير انا بال 5 وهي عندي 6 يعني ديما في النوفوتي كوتي لي جو دو كومبا جو بونس اوسي اشتي دراغون بول فايتر زد لانها كتجيني نورمالمون كلشي كيتفرج في دي بي زد وانا كنحطهم في الموقع ديالي ستريمينغ اون ستريمينغ اشاك فوا جو تنحط بزاف ديال لي زانيم ولكن بالاخص دي بي اس دراغون بول زد دراغون بول سوبر وان بيس و ناناتسو نو تانزاي بطبيعة الحال غادي نحط كاع لي زانيم جداد لي جو فيديو جداد اللي كنقلب في الانترنيت وكنشوف لي نوت اللي عاطين وكنحاول نعطي حتى انا واحد لا نوت ديالي ديال السيت السيت سميتو جيم تو انيمي ولكن باش تدخلو خاصكم ديرو ويفيكس نيويورك بوان كوم بصراحة انا ما قدرتش ندير جيم تو انيمي لان غير تعطاني سيرفر درت ان سيت تنسيت مغربي 100% افكار مغربية 100% تنهضر شوية بالفرونسي شوية بالانجليزي ما كانش نكتب حتى بالعربية لكن ما يكونش الاقبال بزاف على العربية الدارجة جو بونس بغيت نخلي شوية انترناسيونال باش كلشي حتى في المود تراديكسيون واخا ندير الدارجة ما غاديش تترجم يعني جو بونس نخليها هكا اون فرونسي كوم سا جو بو تخادويغ حيت دير واحد المود تراديكسيون يعني فيها شي خمسة ولا كاتخ لونغ ديفيرونت منهم الروسية ومنهم ما داخلين على روسيا 2018 خصكم الروسية اوكي شحال بيكم دابا اربعة مرحبا بكم معايا في هاد ستريمينغ مكانش تزيدو تطلعو وتعرف شوية عدد لي ديفيزيون اللي كندير كنخليهم ديت عندي اللي بغا يدير فولوور يتفرج مرحبا بيا انا كنهضر بحالي بحال اي واحد يعني نقول لكم بحال اي واحد تيلعب اوكي هضر الا لقات شي حاجه دي زانفورماسيون يعني ما كندخلش بها على الناس ولا شي لوغز ولا شي حاجه ولا شي سيت خايا كاين مخبي اللي الناس ما عرفوش يدخلوا ويخرجوا كاين كاين اللي كيلعب وتيبغي يلعب بوحدي اصلا ويلعب اون اونلاين باش يربح فلوس انا غراضي نحط الفيديو ديالي وان ميم طون نناقشوا مواضيع بزاف لان راه كاين لي ريديفيزيون في الفيديو
Où est-ce qu'on joue les commentaires ديالكم? Vous êtes fan de ce style de jeu vidéo? Je peux même vous faire Injustice 2 et Mortal Kombat. Mode histoire, je peux jouer en mode histoire, en mode comme comment jouer les fatalités, comme à l'ancien aussi. On est toujours mis à jour. Je veux les contacts là, madame. Mais c'est pas un boss. Ah ouais. C'est pas un boss. Qu'est-ce que c'est? Hello Zida, Zida mon. بالنسبة لهاد الجوار اللي دايمو تيرينو كوم ان سكرتير دو بوس تروف شوفو لو ديرني باسكو جيمري توجور فوار لو بوس دو شاك دو شاك سي كوا فو نيت با كونيكتي سيرفر سي كوا سي ان بوغ دو سيستيم Street Fighter 5 qui vient de se passer maintenant et cette vidéo va faire le buzz parce que le serveur il doit pas tomber quand des jeux quand on joue normalement parce que sinon ça va faire un trou. Qu'est-ce que je dois faire? Ok, alors je pense que si ça continue comme ça et je vais charger. Je dois arrêter la diffusion parce que sinon c'est pas bien d'attendre comme ça. Ben merci à tous je vous dis à tout de suite parce que je vais jouer à Last of Us. Si vous restez avec moi, juste même pas 2 minutes parce que je vais pas laisser ça en train de charger. Juste attendez avec moi même pas 3 minutes, je vais faire un autre jeu et diffuser. Mais ben voilà, 90%, je sais pas c'est quoi ce téléchargement. Merci pour patienter. Votre avis, je dois attendre ou je dois sortir? Parce que si je sors, je dois refaire tout le jeu. Ok, ah, je vais pas attendre, alors j'arrête la diffusion.